fait vraiment mal, mais après, je pense que on a au moins mérité à revenir avec un match nul. Je pense qu'ils n'étaient pas meilleurs que nous. Parce que surtout en deuxième mi-temps, on a fait une très bonne deuxième mi-temps et ils ont eu de la chance, ils ont ouvert la marque et j'espère qu'on va. On va revenir en force contre le Nantes, le prochain match à domicile et effacer tout ça. 20 jours sans compétition, on est très avec M. Chouya. Bien sûr, très très bien, bizarre, M. Chouya, parce que c'est ça, je voulais remettre les bois. Il n'y a même pas 10 jours, mais les labos contre le mode. On est en manque de compétition depuis 20 jours. Après, nous, on ne se cache pas derrière ça. On ne va pas se trouver des excuses en se disant ouais, c'est pour ça, c'est à cause de ci ou c'est à cause de ça. Nous, on assume à 100% et on va promettre à ces super supporters qui sont venus nombreux ce soir que le prochain match, les 3 points, ils vont rester à domicile. Inch'Allah, merci. Inch'Allah, merci. مصطرين ومدينا لكلش واش كان عندنا والحمد لله ونفرحنا الانصار ديالنا ورجعناهم مزيانين فارغ شوف باللي يستحقوا لقب بطاش تويك بيان سور ايكيب كي تربح برا والداخل هذه حاجه باينه وين تستاهل ماشي غير بطاش تويك يعطيكم يعني دعم كبير اللي ما تبقى مشوار بيان سور عطينا دعم كبير وزيدوا نكملوا هكذا ان شاء الله شكرا ما لعبناش سي ديفيسيل باش تلعب هاجم ما تلعبش ما تلعبش ديالك مي باش نقول الحمد لله اللي جاو هكا داروا لي عليهم خسرنا ماشي لا فان دي مونت هذه باغي خاطر خسر ان شاء الله كما خمو في المقابله الجايه تاع ناصر الحسيني راح في فيستانا نديروا بوست ان شاء الله باش نلعبوا باش اسا تما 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 Oh!
نسيو مع النتيجه. هي كانت مباراه صعبه يعني البارح شباب القبائل اختاروا كثير وزو فرقه مليحه. اظن احنا اليوم لعبنا على 3 بوان باش نكارتيو يعني من نسعوا شويه لي 40 فانو. الحمد لله انا في بريمير بلاس ديتاشي بشي بوان. اظن سي ان ماتش اليوم درنا به لا ديفيرونس. كيفاش شفتوا المنافس تاعكم اليوم شباب القبائل؟ كانت مباراة صعيبة، كانت مباراة صعيبة. نتمنى أن ديزاين مكونون ليكيب تاعنا قيمة الفضلة تاعنا وصلنا الفرق. المباراة ما كانت صعيبة، المهم أن كنا نحرصوا على ثلاث نقاط وهذا هو المهم.